ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك دوستلار. بۈگۈن سىلەر بىلەن ئۆتىدىغان دەرسىمىز ماۋزۇسى توغرا ۋە ناتوغرا ئاددىي كەسىرلەر، ئارىلاش سانلار. ئاددىي كەسىرلەر تۈزۈلۈشىگە قاراپ ئۇلار ئىككىگە بۆلۈنىدۇ. توغرا ئاددىي كەسىرلەر ۋە ناتوغرا ئاددىي كەسىرلەر. ئەمدى ئېنىقلىمىغا كەلسەك، توغرا ئاددىي كەسىر دېگەن نېمە؟ توغرا ئاددىي كەسىر دەپ سۈرىتى مەخرىجىدىن كىچىك بولغان بارلىق كەسىرلەر توغرا ئاددىي كەسىرلەر دەپ ئېيتىمىز. مىسال ئۈچۈن، بۇ كەسىرلەر 7دىن 1، 12دىن 5، 9دىن 4. بۇ كەسىرلەر ئاددىي توغرا كەسىرلەر. نېمە ئۈچۈن؟ سەۋەب، چۈنكى سۈرىتى مەخرىجىدىن كىچىك بولۇۋاتىدۇ. يەنە ئۆزۈڭلار بايقاپ ئولتۇرغاندەك، مەسىلەنگە، 1 7دىن كىچىك، 5 12دىن كىچىك، 4 9دىن كىچىك. دېمەك، مۇنداق كەسىرلەرنى توغرا كەسىرلەر دەپ ئېيتىمىز. ئەمدى ناتوغرا كەسىر دېگەن نېمە؟ ناتوغرا كەسىر دەپ سۈرىتى مەخرىجىگە تەڭ ياكى سۈرىتى مەخرىجىدىن چوڭ بولغان ئاددىي كەسىرلەرنى ناتوغرا كەسىرلەر دەپ ئېيتىمىز. ئىككىنچى قۇردىكى بۇ ناتوغرا كەسىر. قائىدە بويىچە نېمە دەيدۇ؟ سۈرىتى مەخرىجىگە تەڭ ياكى سۈرىتى مەخرىجىدىن چوڭ ئاددىي كەسىرلەرنى ناتوغرا كەسىر دەپ ئېيتىمىز. مەسىلەن، 7 بىلەن 7 تەڭ، بۇ ناتوغرا كەسىر. 11 5تىن چوڭ، ناتوغرا كەسىر. 20 13تىن چوڭ، ناتوغرا كەسىر. بۇنداق كەسىر ئەلۋەتتە كۆپ، بىراق ئېنىقلىما بويىچە مۇشتاق ئاجرىتىۋېلىشقا بولىدۇ. مۇنداق مىسال قاراشتۇرايلى. مەخرىجى 6 بولىدىغان توغرا ئاددىي كەسىرلەرنى يېزىڭلار. دېمەك، بىز كەسىر سىزىقىنى سىزايمىز. مەخرىجىگە 6، سۈرىتىگە ئەڭ كىچىك ناتۇرال سان 1. 6دىن 1 توغرا كەسىر. كېلەسى مەخرىجىگە 6، سۈرىتىگە كېلەسى ناتۇرال سان قانچە؟ 2. بۇمۇ توغرا ئاددىي كەسىر. كېلەسى 6 مەخرىجىگە، سۈرىتىگە ناتۇرال سان 3نى ئالساق، بۇمۇ توغرا كەسىر. چۈنكى سۈرىتى مەخرىجىدىن كىچىك بولۇۋاتىدۇ. كېلەسى 6نى ئالساق، سۈرىتىگە 4 يازغىلى بولىدۇ، بۇمۇ توغرا كەسىر. كېلەسى 6نى ئالساق، 5 دەپ يازغىلى بولىدۇ، بۇمۇ توغرا كەسىر. كېلەسى بىزنىڭ كەسىرىمىز 6دىن 6. ئۇ 6دىن 6 قانداق كەسىر بولىدۇ؟ ناتوغرا ئاددىي كەسىر بولىدۇ. دېمەك، مەخرىجى 6 بولىدىغان توغرا ئاددىي كەسىرلەر سانى بەش. ئۇلار 6دىن 1، 6دىن 2، 6دىن 3، 6دىن 4، 6دىن 5. بىز بارلىق مۇمكىن جاغدايلارنى قاراشتۇردۇق. ياكى سۈرىتى ئۈچۈن ناتۇرال سان 1دىن باشلاپ 5كىچە بولغان بارلىق ناتۇرال ساننى ئالدۇق. كېلەسى مىسال، 9 قوشۇلغان ئىگرېك، سۈرىتىدە مەخرىجى 16. ئىگرېكنىڭ قانداق مەناسىدا كەسىر توغرا ئاددىي كەسىر بولىدۇ دېگەن مىسالنى قاراشتۇرايلى. بۇ مىسالنى يېزىش ئۈچۈن ئىگرېكنىڭ بارلىق مۇمكىن نۇسخىلىرىنى قاراشتۇرۇشقا بولىدۇ. ئىگرېك ئۈچۈن ئەڭ كىچىك ناتۇرال سان 1نى ئالايلى. 1نى ئالايلى. ئىگرېكنى ئاپىرىپ، 1نى ئاپىرىپ ئىگرېك ئورنىغا قويايلى. شۇ چاغدا 9غا 1نى قوشساق 10، 10 16دىن كىچىك. دېمەك، بۇ توغرا كەسىر. كېلەسى 2نى ئاپىرىپ قويايلى. 2نى ئاپىرىپ قويساق، 9 قوشۇلغان 2، 11، 11 16دىن كىچىك، بۇ توغرا كەسىر. كېلەسى 3نى قويساق بولىدۇ. 3نى قويساق، 9 قوشۇلغان 3، 12 بولىدۇ، 12 16دىن كىچىك. شۇنىڭغا ئوخشاش، 4نى قويۇشقا بولىدۇ، 5نى قويۇشقا بولىدۇ، 6نى قويۇشقا بولىدۇ. ئەمدى 7نى قويۇشقا بولامدۇ؟ 7نى قويۇپ باقايلىچۇ ئويىمىزدا. 9غا 7نى قوشساق 16، 16 16 نېمە بولىدۇ؟ تەڭ بولىدۇ. دېمەك، ئىگرېكنىڭ مەناسى 7 بولالمايدۇ. ئەگەر 7 بولغان جاغدايدا بۇ كەسىرىمىز ناتوغرا كەسىر بولىدۇ. كېلەسى بىزنىڭ مىسالىمىز، سۈرىتى 9 بولىدىغان بارلىق ناتوغرا ئاددىي كەسىرلەرنى يېزىڭلار. ئۇنىڭ ئۈچۈن بىز كەسىر سىزىقىنى سىزىمىز، سۈرىتىگە 9، مەخرىجىگە مۇمكىن بولىدىغان سانلارنى تېرىپ يازايلى. ئەڭ كىچىك ناتۇرال سان 1. 1نى قويساق، سۈرىتى مەخرىجىدىن چوڭ، بۇ ناتوغرا كەسىر. شۇنىڭغا ئوخشاش 2نى قويساق بولىدۇ، سۈرىتى 9، ئۆز پېتى ئۆزگەرمەيدۇ. چۈنكى ھېسابنىڭ شەرتىدە سۈرىتى 9 بولىدىغان. دېمەك، سۈرىتىگە پەقەت 9 دېگەن ساننى ئالىمىز، سۈرىتىنى ئۆزگەرتمەيمىز. مەخرىجى ئۆزگىرىپ ماڭىدۇ. 2، 2دىن 9، بۇ ناتوغرا كەسىر. 3نى ئالساق، مەخرىجى ئۈچۈن 3تىن 9 ناتوغرا كەسىر. ۋە شۇنىڭغا ئوخشاش 4تىن 9، 5تىن 9، 6دىن 9، 7دىن 9، 8دىن 9، 9دىن 9، بۇلارنىڭ بارلىقى ناتوغرا كەسىرلەر. 9دىن 9 بىلەن توختايدۇ. كېلەسى 10دىن 9 بولسا، 10دىن 9 بولسا، بۇ توغرا ئاددىي كەسىر. چۈنكى سۈرىتى مەخرىجىدىن كىچىك بولىدۇ. دېمەك، بىز پەقەتلا 9دىن 9 دېگەن ئاددىي كەسىر بىلەن توختىشىمىز لازىم. كېلەسى بىزنىڭ مىسالىمىز. سۈرىتى 13، مەخرىجى ئىكس پليۇس 6، ئىكسنىڭ قانداق مەناسىدا كەسىر ناتوغرا ئاددىي كەسىر بولىدۇ؟ دېمەك، ئىكس ئۈچۈن مۇمكىن بولىدىغان ناتۇرال سانلارنى قويۇپ كۆرەيلى. ئىكسنىڭ ئورنىغا 1نى قويايلى. ئۇ چاغدا بىزنىڭ سۈرىتى 13، مەخرىجى بولىدۇ 1، ئىكس ئورنىغا قويساق، 1 قوشۇلغان 6 تەڭ 7 بولىدۇ، سۈرىتى 13. سۈرىتى مەخرىجىدىن چوڭ. ھېسابنىڭ شەرتى بويىچە ناتوغرا. دېمەك، بۇ ناتوغرا كەسىرمۇ؟ ھەئە، ناتوغرا كەسىر. شۇنىڭغا ئوخشاش ئىكس تەڭ 2. ئېغىش ھېسابلايلى. 2گە 6نى قوشساق 8، 8 13تىن كىچىك. ياكى سۈرىتى 13، مەخرىجىدىن چوڭ، ناتوغرا كەسىر بولىدۇ. كېلەسى 3نى قويۇپ كۆرەيلى. 3كە 6نى قوشساق 9، 9 13تىن كىچىك. كېلەسى 4نى قويۇپ كۆرەيلى. 4كە 6نى قوشساق 10، 10 13تىن كىچىك. 5نى قويايلى. 5كە 6نى قوشساق 11، 11 13تىن كىچىك. 6نى قويايلى. 6گە 6 قوشساق 12، 12 13تىن كىچىك. 7نى قويايلى. 7گە 6نى قوشساق 13، 13 13 تەڭ. بۇمۇ ناتوغرا كەسىر بولىدۇ. كېلەسى 8نى بېرىپ كۆرەيلى. 8گە 6نى قوشساق 14. ئەمدى سۈرىتى مەخرىجىدىن نېمە بولىدۇ؟ كىچىك بولىدۇ. دېمەك، 8 سانى بىزگە بۇ ھېساب ئۈچۈن جاۋاب بولالمايدۇ. دېمەك، ئىكس ئورنىغا 1، 2، 3، 4، 5، 6، 7 دېگەن سانلارنى قويۇشقا بولىدۇ. كېلەسى مىسال، مەناسى بىرىنچى 1 بولىدىغان، ئىككىنچى قېتىم 5 بولىدىغان، ئۈچىنچى مىسالدا 9 بولىدىغان ناتوغرا كەسىرلەرنى يېزىڭلار. بىرىنچى جاغدايدا 1 بولىدىغان. بىز بىلىمىز، كەسىرنى ئېيتايلۇق، 3تىن 2 دېگەن كەسىرنى 2 بۆلۈنگەن 3 دەپ يازغىلى بولىدۇ. ئەمدى مەناسى قانچە چىقسۇن دەيدۇ؟ 1. دېمەك، ھەر ئىككى ساننى بۆلگەندە 1 چىقىشى كېرەك. بىز بىلىمىز، ساننى ئۆز-ئۆزىگە بۆلسەك، 1 چىقىدۇ. دېمەك، بىز 3تىن 3 تەڭ 1 دەپ يازساق بولىدۇ. چۈنكى 3نى 3كە بۆلسەك، 1. بۇنداق كەسىر ئەلۋەتتە كۆپ. ئېيتايلۇق، 7دىن 7 تەڭ 1 دېسەك بولىدۇ. 7نى 7گە بۆلسەك، 1. ياكى سۈرىتىنى مەخرىجىگە بۆلىمىز. كېلەسى، ئېيتايلۇق، 13تىن 13 تەڭ 1 دېسەك بولىدۇ. 13نى 13كە بۆلسەك، 1. يەنى ئىككىنچى جاغدايدا مەناسى قانچە بولسۇن دەيدۇ؟ 5 بولسۇن دەيلى. ئۇ چاغدا بىز مەيگە تەڭ 5 دەپ يازىمىز. كەسىر سىزىقىنى سىزىمىز. مەخرىجىگە خالىغان ساننى ئالساق بولىدۇ. 4نى ئالساق بولايلى. ئەمدى ئويلايمىز، قانداق ساننى 4كە بۆلسەم 5 چىقىدۇ؟ ئەلۋەتتە، 20نى. كېلەسى، كەسىر سىزغايمەن، تەڭدىن كېيىن 5 يېزىپ قوياي. مەخرىجى خالىغان سان، ئېيتايلۇق، 9نى ئالايلى. قانداق ساننى 9غا بۆلسەم 5 چىقىدۇ؟ ئەلۋەتتە، 45نى 9غا بۆلسەم 5 چىقىدۇ. ۋە كېلەسى بىر مىسالنى قاراشتۇرۇۋېتەيلى. 5، مەخرىجىگە ئېيتايلۇق، 13. قانچىنى 13كە بۆلسەم 5 چىقىدۇ؟ ئەلۋەتتە، 65. كېلەسى بىزدە مەناسى قانچە بولسۇن؟ 9 دەۋاتىدۇ. دېمەك، كەسىر سىزىقىنى سىزايمەن، تەڭدىن كېيىن 9نى يازىمەن. مەخرىجى 7نى يازسام، سۈرىتى قانچە يېزىشقا توغرا كېلىدۇ؟ 63نى. چۈنكى 63نى 7گە بۆلسەم، 9. تەڭ 9 دەپ قويۇلۇپ، مەخرىجىگە 9نى ئالايلى. قانچىنى 9غا بۆلسەم، 9 چىقىدۇ؟ ئەلۋەتتە، 81. 81نى 9غا بۆلسەك، 9 چىقىدۇ. شۇنداق مىساللار، ئەلۋەتتە، كۆپ. كېلەسى بىزدە ئارىلاش سان. ئارىلاش ساننى چۈشىنىش ئۈچۈن، ئېيتايلۇق، بىز دۇكاندىن ئۈچ نان ئېلىپ كەلدۇق. ئۈچ نان. ئۈچ نان. ئۈچ تال نېپىز ناننىڭ سۈرىتى. ئالدى بىلەن بىر ناننى، ئېيتايلۇق، بەشكە بۆلدۇق. بەشكە بۆلۈپ، بىز ئۈچ بۆلىكىنى يېدۇق. بىزدە قانچە نان قالدى؟ بىزنىڭ مانا ئىككى تال پۈتۈن نانىمىز قالدى. شۇنداقمۇ؟ تېخى سۇندۇرۇلمىغان، ئۇشتۇرۇلمىغان. يەنى كېلەس نېنىمىزنىڭ بىزنىڭ بەشتىن ئىككى بۆلىكى قالدى. چۈنكى بىز بەشكە بۆلدۇق. ئۈچ بۆلىكىنى يېدۇق، دېمەك، ئىككى بۆلىكى قالدى. ئىككى بۆلىكى قالدى. قالدى. ئەمدى بىزگە سوئال. بىزنىڭ ئۆيىمىزدە قانچە نان بار؟ بىزنىڭ ئۆيىمىزدە ئىككى پۈتۈن نان بار ۋە ئۈچىنچى ناننىڭ بەشتىن ئىككى بۆلىكى بار. مانا ئىككى نېنىمىز بۇ ياققا يېزىلدۇق. كېلەس ناننىڭ بۆلەكلىرى بەشتىن ئىككى بۇ ياققا يازدۇق. ياكى بۇنداق ساننى ئارىلاش سان دەپ ئېيتىدۇ. ئارىلاش سان. بۇ ئىككى پۈتۈن قىسمى، مانا، مۇنۇ ئىككى، بۇ بىزدە پۈتۈن قىسمى. كېلەسى بەشتىن ئىككى دېگىنىمىز بۇ كەسىر قىسمى. ئوقۇلۇشى ئىككى پۈتۈن بەشتىن ئىككى. كېلەسى ئېيتايلۇق بىر پۈتۈن يەتتىدىن تۆت. ئوقۇلۇشى بىر پۈتۈن يەتتىدىن تۆت. ئوقۇلۇشى ئىككى پۈتۈن 13تىن بەش. ئەمدى ئارىلاش سانلارنى قوشۇندا تۈردە يېزىشقا بولىدۇ. مەسىلەن، بىر پۈتۈن يەتتىدىن تۆت دېگەننى بىر قوشۇلغان يەتتىدىن تۆت دەپ يازغىلى بولىدۇ. ياكى ئەكسىچە مىسال بېرىلسۇن دەيلى. بىر قوشۇلغان يەتتىدىن تۆت دەپ بېرىلسە، ئەكسىچە بۇنى بىر پۈتۈن يەتتىدىن تۆت دەپ يازغىلى بولىدۇ. ئىككى پۈتۈن 13تىن بەشنى تەڭ ئىككى قوشۇلغان 13تىن بەش دەپ يازغىلى بولىدۇ. ئەمدى بىزگە ئىككى قوشۇلغان 13تىن بەش دەپ بېرىلسە، ئۇ چاغدا بۇنى ئىككى پۈتۈن 13تىن بەش دەپ يازغىلى بولىدۇ. شۇنىڭ بىلەن، ھۆرمەتلىك دوستلار، بۈگۈنكى بىزنىڭ سىلەر بىلەن دەرسىمىز ئاياغلاشتى. سىلەرنى قانداق ماۋزۇلار قىزىقتۇرۇۋاتقان بولسا، كوممېنتارىيغا يېزىپ قويساڭلار بولىدۇ. مەن سىلەرنىڭ ئىلتىماسىڭلار بويىچە شۇنداق ۋىدېئولارنى كۆپلەپ چۈشۈرۈشكە ئىنشاللا تىرىشىمەن. بارلىقىڭلارنىڭ دىققىتىڭلارغا كۆپتىن كۆپ رەھمەت.